Bon, بغاو نهضر في الصومام كي الجنينة، surtout fruits des bois. اسمو قولهم ذكي marqué le 21 avril. D'accord, يستهلك قبل le 21 افريل. الصمام هتتفضل توريك كاس ولا ها الصمام تبط الياوت، هاتي تبط الياوت normal. Fruits des bois ها جنينة الصمام خبر بالياهورت بالفواكه تسوالينا. هتفصحوض bon فصحات كيني avant parce que بغيت تفتح غير فقرة شغلية هضر في الطنجة هكاك. Voilà هاتشي هتسيط ما تفيت تزيزت هتشرح ما تفوك ورد تحضر 800 تزمرت.